گهٽبو يا رسول الله ڪنهن جي چوڻ سان شان نه گهٽبو الله تنهنجو آهي يا مصطفيٰ. شان اوهان جو شاهي يا مصطفيٰ. شان اوهان جو شاهي يا. مديني پهچي چلگي حاجي غلام نبي جو غزل ۾، ميرو مخاطب تنهنجي وچن ۾، يا رسول الله ميرو مخاطب تنهنجي وچن ۾، مٺڙا هي تنهنجو آهي يا مصطفيٰ. شان اوهان جو شاهي يا مصطفيٰ. شان اوهان جو شاهي يا. اهڙي رب تو جهڙي، اهڙي رب تو جهڙي تصوير ڪنهن جي ٺاهي يا مصطفيٰ. شان اوهان جو شاهي يا مصطفيٰ. شان اوهان جو شاهي. هن مجلس جو زير صدارت حضرت قبله خليفه حاجي لال بخش حامداڻي صاحب جا شڪر گذار آهيون. حاجي شوڪت، سائين شوڪت حامداڻي ۽ سائين امين ماما، جنهن هن نبي ڪريم صلي الله عليه وسلم جو جيڪو آهي سي ميلاد ڪيو. توهان سڀني ڀائرن جا اسين شڪر گذار آهيون. راشدي هي سيد صاحب ويٺا آهن، انهن سڀني جا اوهان جا شڪر گذار آهيون. مديني جو سائين توهان کي سلامت رکي ٻچن سميت. اسين اوهان اسين سڀئي بس رسول الله جي جهولي ۾ آهيون. الله سائين اسان سڀني جو نگهبان. ڀيڄ پاڳارا. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. صلوة و سلام جي لاء بيهه. حاجي مصطفيٰ جان پي لاکون سلام، شمع بزم هدايات پي لاکون سلام، شمع بزم هدايات پي لاکون سلام. جن سوهاني گهڙي چمڪا طيبه جان، اس دل افروز ساعت پي لاکون سلام، مصطفيٰ جان رحمت پي لاکون سلام، شمع بزم هدايات پي لاکون سلام. وہ ہمارے نبی، ہم ان کے امتی، امتی تیری قسمت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، سیدی مرشد حضرت روز ان کی نورانی تربت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام۔ مجھ سے خدمت کے قدسی کریں ہر یعنی اعلیٰ حضرت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام۔ یا الہی واسطہ آل رسول اور سلام عاجزانہ ہو۔ قبول. الصلوة والسلام يا رسول الله. محمود شاهه غازي جو ميڙو لڳائي ڇڏيو آمداڻي سر اوهان جي ڪرامت کي سلام آ اوهان کي تاريخ نه ڏني سين اوهان جي ڪرامت زنده آ جو توهان ڇڪي هن پليٽ تي ويهاري روضي ڌڻي جماعت ڳارائي وڌو توهان کي سلام.